اے شما ایرانیان، اے فروغ فکر و فن، از نور افکار شما رونق گلزار ما، از رنگ رخسار شما. رونق گلزار ما از رنگ رخسار شما، ثابت و محکم مثال کو کردار شما. ہمچو برگ گل لطیف و نرم گفتار شما. اے عزیزان عجم، اے صاحبان دین و دل، دیدن خضر و مسیحا ہست دیدار شما. منز پاکستان بیاوردم درود پرخلوص، صد دعائے دوستان پاک آثار شما. شاد بادا اصفہان و مشہد و تہرانکم، زندہ بادا مردم جہاں باز و سالار شما. جان تازہ در دمیدہ در تنے ما میں بدی، قلب مارا کرد روشن کشف اسرار شما. راہ شعر و حکمت و عرفان بما بن مودان مولوی و حافظ و سعدی و عطار شما. ہم چو یک جان درد و تن اسلام مارا ساخت است، دشمن تان دشمن ما یار ما یار شما. خانہ ہائے ماں بہم پیوستے چون دل ہائے ماں، محکم از دیوار ماں گردید دیوار شما. دشمنان پاک و ویران دوست باہم گشتے ہن، ان حقیقت را ببینت چشم بیدار شما. اتحاد قوم مسلم اقتضائے وقت ماست، اتحاد قوم مسلم کار ما کار شما. دوستی پاک و ایران تا ابد پائندے باد، پر بہاراں باد باغ ماؤ گلزار شما. پر بہاران باد باغ ماؤ گلزار شما. اے فروغ فکر و فن از نور افکار شما، رونق گلزار ما از رنگ رخسار شما. آفرین آفرین، خیلی خوب بود. انشاءالله که موفق باشید، مؤید باشید. هم خوش مضمون بود، هم خوش لفظ بود، هم خوش جهت بود. این سومی در بعضی از اشعار خوش لفظ و خوش مضمون نیست، این جهتش هم خوب. این همه ایران ما بمان داده است. الحمدلله.